إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين أما بعد وعنقوزوكنا الرسالة دي بطلان النكاح بغير ولي وحان قيبتي هراء كسا شاقناي أدلة دي كتابك يسنة قيبك مضأ إيا تفسيرك أئمة الهدى أيكو فصيران weligii iyo weligu haduu gaib noqdo iyo wixii ku tacalluqay tahkiim iyo tawliya waxaan hadda soo gaarnay arintan oo ah nikaaha wali la'aanta ah dad ayaa u ololeynaya qadarka ilaahay waxaa kamid oo ilaahay subxaana wa tacaala uu qadaray waqti kastaba in la helo dad u ololeeya dhibka iyo sharta in la helo dhanka kalena dad u ololeeya oo u shaqeeya islaaxa iyo xifdiga dadka diinkooda naftooda maalkooda caqligooda iyo cirdigoodaba arrintaasuna waa arrin iska socon doonta ilaa qiyaamaha uu soo dhowaado la weymayo dadna inay u ololeeyaan in la ilaaliyo diinka nafta maalka caqliga iyo cirdiga iyo nasabka dadna ay u ololeeyaan dhib ma la weynayo guurka nuucaan ah marka dada u ololeeya intaanan markaa gelin dadkaasu waxbay sheegayaan marka dhihi mayaan guurkan waa iska baadi laakiin ha la iska sameeyo dhihi mayaan waxbay sheegayaan waxbay deliishanayaan warqaday ka qoraan waxay leeyihiin waa in la sameeyo waxaa muhiim ah arrin aada wada ogtihiin inaan wax yar ka baraarujinno kow ilaahay weynaa subxaana wa tacaala diinka islaamka wuxuu u soo dejiyey wanaag ummadda in loo keeno adduun iyo aakhiraba shartana laga difaaco adduun iyo aakhiraba diinta islaamka saasa loo keeno culummada muslimiinta ee maqaasidu shariica ka hadasha ama qawaacid fiqhiya intuba way sheegaan waxay yidhahdeen diinka islaamkao dhan waxaa ilaah u soo dejiyey jalbulmasaalix wa dafcu lmafaasid masaalix in ummadda loo keeno mafaasidana laga difaaco ilaahay saasuu diinta u keeno saas darteeda wax kastoo ilaahay amray wanaagaa ku jira iyo nacfi ummadda ha ahaado mid adduun iyo aakhiro ama ha ahaado mid aakhiro ama mid adduun ma jiro wax ilaahay amray oo dhibaato maxdiya ah maba jirto ma jirto wax kastoo ilaahay uu diido diinta islaamka lagu diidana waxay ku jirta darar mid adduun iyo aakhira ha ahaado mid aakhiro keliya ha ahaado ama mid adduun ha ahaado dhibaataa ku jirta guurkan weligii gabadha ilaahay weliga uga dhigay aan lagala tashanayn adraarta iyo dhibaatooyinka uu xambaarsan yahay waa wax bulshadu aad u taqaano haddaan dhowr tusaale soo qaadanno waxyaalaha aad u soo laablaabta ee ay dhici karto usbuuc walba inaad aragto ama bil walba waxaa ka mid ah in gabdhaha guurkaas markay uur yeeshaan lagu inkiro ilmaha mar maaha laba maaha arrinta dhacdo weyn soo ma jeedid oo aad u soo laablaabata waxa weeyaan qof aan ka doonayn dhaqan oo iska dhallinyaraa oo alla ka cabsigii aakhiradu ku yaryahay ayaa gabadhii maanka ka siraynay meeluu geynayaa waa ku guursaduu leeyahy ujeeddadiisu ma ahan guur ee waa tumasho mar alla markii uu uur ku arko uu leeyahay maya shaqo kun weli in badan haddaysan usbuuc walba dhicin bil walba ama wax ku dhowdhow waxaad arkaysaa masaajidda la keenaya ninkaana uurka i yeelay war weligay kumaarig or dhigata haye markhaati maanday ma haydaa wax maxay gara karta ma hayo gabadhaan ku niri
halkee ninkaan ku geeyo ninkii shuhuudii iyo ninkii ku yiri waa kugu nikaaxay si aan u garanno kaas tir magaalada way iga baxshay gobol u igeey markaas aan ir gobolkii xuu aha magaciisa kaas tir maqa markaas aan waxan ku niri magaalada ma dhanka qoraxdu u dhacda lagaaga baxshay mase dhankay ka soo baxdan kaas tir ma garanay u fiirso waa caruur yar magaala ku dhalad ah wargeed kama bixin beled hadda ka waran in dhanka qoraxdu ka soo baxdo magaalada ay uga baxeen iyo dhankay u dhacda xataa ma kala taqaan wallaana garanayt sayna tabal hadda hadda ka war waa taas inay been sheegays hagaa isku aragna yari ulay soo ma jeed soo ma jeed waa nuucaas marka khalaas maxaa ku xiga markhaati maa idahaye wara gabadhaan ilmahan ma leedahay malihi kitaab maf intuu ka baxa iyadoo ilintu ka socota caloosha inta buuxda aabbeedoo booyayaa wadana waa arrimaha aad u soo laalaabta waxaa ka mid ah oo iyadan la yaab kale wax weeyaan mar alla markii lagu inkiro ilmaha in ay yidhaahdaan waa iska soo xaaqayno oo waxa weeyaan waa gabar yar jaamacaday kuu dhiganayday intaasoo goora ilma laga soo xaaq adigana inaanaa kuu dhigatay jaamacad ama iskoolka soo ma jeedin qaar ka mida way ku tageen qaar ka mida way ku tageen aaqilay ku aadeen waxa gabadhan oo jaamacad dhimanaysa halkan balaagsiya maydkeeda laga hel soo ma jeedin midaa sabsabtay markay uur yeelatay uu yidhi maya war su ulaha cidda anaan kaa doonaa diiru soo baxa dhib male mar alla markay uur yeelatay uu yidhi khalaas shaqo kugumali war hadda adiga soo mali ilma wallah haddaad isheegata waa kugu inkira xaan sameeya kaalaan kaa soo xaaqi kuwa iyaguna shayaadiin oo dhaqaatiir sheeganayo manaxaan ah aa meeshan fadhiyo shilinka miska qaadanay lacagtii untay jaf ka siistayn yidhahdaa waa xaaqnay wad dhiigaa ka soo war xataa gabadha dhiig baxaysa war wax ilma laga xaaqoon dhiig baxayn lama arkay qaado taxi uu ku soo qaaday balaagsi marka mareeda nafta ka dhacday gabadha daaqadu unta iska jar iska deg ninkii taxiilihiiyaa la wareegay maydki oo le wariyaa yaqaan ninaa iiga degay wariyaa yaqaan ka war ka war ma waxaasa ilaahay amr waxaas miyaa rabbi amr kalla uma kalla mafaasidda ka timaada ma la suuray karo mafaasidda ka timaada waxaa ka mid ah in caruurtii la laayo oo waxaas ama la xaaqayo ama markay dhashaan dariiqyada la dhigayo waa lagu wada inkara qaar badan ma wada ahayn zina caadi albaabka waxaa u furayo sinada fududayna waa asaga waa asaga caruurtaas la laynaya waxa fududaynaya waa waxaas albaabkaasa loo furo waxaa ka mid ah imise guryo dumaysa oo gabdha suncaddoodu baaba'iday mustaqbalkooda waxaa dhici karta in bil walba la arko gabar inta gala caawa la guri geeyey habe subaxdii la soo ceshay oo uu leeyahay gabadhaan moodo waxaa baabi'iyey dadkaasna zina uma badan ee waa waxaas waxaasa loo soo mara waxaasa loo soo mara soo uma jeedin waxaa ka mid ah ood arkaysa caruurtii oo laysku haysto waxa weeyaan hal shay ma dhici karto aabba inuu gabadhii uu dhalay ama walaalkeed la dhashay ama dadkii ka mas-uul inta meel isugu yimaadaan ninkan ku nikaaxiyaan usbuuca dambe inay ninkan ku nikaaxiyaan ma dhici karto hal qof wuu khaldama laakiin umadhamo xumaan kuma tashato muslim laakiin gabadhii mar hadday arrintii sirri laga dhigay nikaaxii nebigu yidhi sallallahu calayhi wasalam iclaamiya iclaam bixiya nikaaxa iclaamiya nabigu saasuu yidhi sallallahu calayhi wasalam nabigu wuxuu yidhi faslu maa bayna alxalaali waalxaraam addufu wasawm xalaasha iyo xaaraamta waxaa lagu kala yaqaan gurbeenka arooska loo garaaco iyo gabdhaha baraanburkooda ay ka baraanburaan waa calaamadda lagu yaqaan xalaasha markii sirri laga dhigay maxaa dhacay gabadhii waa keligeed waa qaldami karta marka maxaysan kanay guursata kanay guursata hadhow markay isma soo baxaana la isku wada qabsan markaas waxaa kayda saddex isku haysata saddex hal caruur isku haysata anaa dhalay anaa dhalay anaa dhalay soo ma jeedi waxaas ma dhacdeen haddii ilaahay la adeeco ma dhacayso ma dhacayso soo uma jeedin waxaas oo fasaad ah oo cirdigii baaba'ashay oo diinkii baaba'ashay oo nasabkii isku qasay oo caruurta lagu gowgowracayo waxaas albaab waxa u ah waxaas oo guurka lagu sheegayo ee haddii albaabkaas la xiro dadka iyagu zinada u qastaya waa dad fara ku tirsan ummaddu ummad muslima weeye akhlaaq leh diin leh dhaqan leh dad oo zina u qasta waa waxya
لكن الباب كان الله مرة يكذب والله ينكره مركز على قدر عينه يا خلاص أنت عيبولي المهدي سكس صحاق سوريت سو ما تشيلي أرين تاس مركز ما دي عكرت إلى الدين الله ما دي عكرت إلى إنه أمره وشر وفساد قف كستوم مسلم آه ومضى كان حي الدين تودا نفتودا أخلاق تودا شرف تودا وينو كلا تقلمه سو ما تشيلي لكن نصيب ضره ضد الدودي ولا نب ماله هل هو ولا وضع سوى صح سو ما تشيلي ما تكاس مركز وحي عليه الشيء كان يه وكان كان الدليل إيه قارا ورقدا كقرأ وإن أنا قرأ كتبا كقرأ داد كتبا كقرتين قبلها ولي قدها لقد دوره أنا كقرأ يريدين هل حد سو ما تشيلي مركز وحي أي قرأ وحي ونقول نحر كرونا أيان كن أكسو قاضينا بل عن أرقم شيء لكن قفك وإنو فهمه مسألة مركز aad ogaanaydo qaabka loo wada inuu xaq yahay inuu qalad yahay laba shay markoo ogow koow wa ina taqana maxaa la daliishada marka la leeyahay shaygan waa xalaal maxaa daliil looga dhigtaa wax walba la sheegay ma daliil ah maya allaa yiri aayad quraan nabiga sallallahu alayhi wasallam hadiiskiis ijmaaca muslimiinta iyo qiyaaska saxiixa ee sheekada daliil ma shayga marka koowaad wuxuu waa inuu daliil sax yahay waa koow ee haduu sameeyo wuxuu daliil baahayn wax lagu ma xalaalay ka ilaahay xarimad tan labaad daliil iyo meesha lagu fasiray waa inay isleeyihiin daliilku waa daali waxa uu tusaa macnaha uu tusana waa madluul waa inay isleeyihiin laakiin odagii reer miiga hadab noqoto ya odagii reer miiga amel wax weyn aad u qad xabadan habeen madow dur waa kala cararay ri riyu kala car gaase gabadhii tiri war dur weegu la carar ka dhig wariya dur weegi waa sii socda meeshu waa geed saas isku mara geeduhu waa ku mudayaan bahalada laftirkooda dadka gabala ka cabsada gabadhii haddii uu ka dhigi diido dur weega ridana subaxdii dharkeeda xirxireen alaaba ninka rika dhigi waay dhulweey macal uu iga xilinayo waa ka dhaqaajinay isla markii inta maskaxda ka shaqaysiyay uu yiri allahu akbar ma sha ilaahay yiri waj'ala al-layla libas ma sha ilaahay yiri bal fiiriya sidoo la siin libas libas lay fiiriya dhulweega waxa weyn qaar ka dambu uu yar yahay lugaha markay isku saxayad mooda quraankii soomaali ka dhig وجعل الليل هبينك وحن كدغنا لباسا استوها ايات وحي كان ليدا هبينك ومغدي استروي اي كان لما يدو لوغال اسكو صحيا لباسا ما هن عربيغه لوغال اسكو صحيا ما لوغال اسكو صحيو كدغ غبدي مركا ده وقف مسكينا وحي قالت ايات نهيده دروغا يا ريدا لغا دغين انو اخري مركا ستير ور هدي الله يري كها وين الاله اضيعنا كور اله به هدو يري مركا فيري waxa uu ninku aqriyay aayad waa tahay laakiin aayadu ma ka hadlayd dhulweey ri laga dhigayo ma kama hadlayd marka qaabkaas uu sax maaha waxa la rabaa laba shay inaad sameeydo waxa aad keenayda waa inuu daliil noqdo labo daliilkana meesha uu socdo waa uga hadasho ee daliilka haddana hadda aayad soon ka hadlayd aqriyo oo aan u daliishado salaada ma saxa sax maaha daliil waa aqriyay laakiin daliilka iyo ismale macnuhu marka labadaas waa inaan fahannaa wax daliil waa in la helaa koow daliilkan macnaha uu ka hadlayo waa in loo daliishado oo aan meel kale loo daliishin marka aan aragno bal waxay u daliishadeen ma saxa shubahaatun wal jawaabu anha shubahaat iyo jawaab laga jawaabo shubha waxa la yiraahdaa waa wax aan daliil ahayn oo daliil loo ekaysiinayo shubha la yiraahdaa الشبهة الأولى قال المبدلون ضدك أهل الباطل كان وحي رهدين أو الله لنا عرين تاس يصح وأن صح نكاح المرأة هوين إذا النكاح إذا إذا ولد هدي أدي بت أمرها تلد إذا الرجل نن هدي نن أدي بت تلد إذا أو نن كن نكاحية وأن صح دليل كان لي وحي رهد اللي أنا يونس ابن عبد الأعلى نن كلا يونس ابن عبد الأعلى روى وحو كوري عن الشافعي رضي الله عنه إلى الشافعي رالها كأهاده أنه الشافعي قال إنه يري إذا كان في الرفقة حديدتك وضا الصعودة أي كسو غنطا إمراتنا ويني ها
haweento laa weliya lahaa wax weliya aan lahayn oo fawallad ay u dhiibato amraa taladeeda rajula nin oo fasawajaha uu guuriyo jaasa guurkaas waa bannaanye shaaficiya saasiri yihahda taasaan u deliishanay in gabdhaha laga xadi karo ragga oo weligooda laga xadi karo waxay ku dareen wakhtaarahu waxaa doortay ashiikh muxyiddiin annawowi muxyiddiin annawowina waaba doortay qowlkaas raximahu llahu tacaala wahiya shubhadaanu aqwaa shubatin waa shubhada ugu xoog badan cindan agtooda wax ay u deliishadeen shubhadaas ugu xoog badan intaan anugu arkay aad ay ugu celceliyaan uguna dandaneeyaan taxkiimna waa ku magacaaba taxkiim ay yidhaahdaan asalna tana u ahay yidhaahdeen jawaab aljawaabu jawaab canhaa shubhada laga jawaabo min halaaati awjuhin saddex dhinac ay ka ahaato saddex jawaabaan uga jawaabayna alwaju alawal wejka ugu horeeya laysa haadaa hadalkanu bidaliilin maaha horta waa xalaal waa xaaraam aan ka hadlayna soo maahan daliil maba keenin allaa yidhi ma keenin nabigaa yidhi ma keenin sala allahu calayh wasalam ijmaac ma keenin qiyaasna ma keenin laysa haadaa bidaliilin war hadalkanu daliil maaha inama daliilu daliil alladii daliilka yahbutu uu ku sugnaado bihi daliilka attaxliilu wa xalaalayn waattaxriimu wa xarimid alkitaabu waa kitaabka alle wa sunnatu sunnada nabiga sunnada athaabitatu weliba sugan xadiis daciifa lama ogola iyo walijmaacu ijmaaca walqiyaasu asaxiixu qiyaaska waxaanu la jeednaa qiyaaska saxiixa kuwaasaa loo deliishadaa wa xalaalayn iyo wa xarimid hebelaa yidhi looma deliishado waa jawaabta ugu horeyda jawaabta labaad alwaju thani oo isla aan hadalkaas ka bixinayno anna thubuuta haada alqowli hadalkan sugnaashadiisa cani shaaficii shaafici uu ka sugan yahay fiihi thubuudka nadarun fiiraa ku sugan ma ka sugan yahay warkaanu shaafici mase kama sugna waa laysku haystaa shaaficiba warku inuu ka sugan yahaba laysku haystaaba oo warku war shaafici yahay iyo inuu been abuur yahay waaba laysku haystaaba kama sugna iyo waa ka sugan yahay waa labo maxaa yeelay liannahu warkaanu mukhaalifun wuxuu khilaafsan yahay limaa warka mansuusun lagu caddeeyey fii kutubi kutubtiisa shaafici kutubtiisa waxaa ku yaalla kitaabka umkaa ayadoo saxaabadii kala cayriyeen gabar iyo nin isguursadeen weli la'aan oo gabadhu nin u dhibatay wilaayadii cumarna uu garaacay ninkii wilaayada loo dhiibo yidhi waxbaan guuriyey iyo kii yidhi waa la ii guuriyey labadaba cumar waa garaacay umkaa shaafici ku qor isagoo u deliishanaya in gabar nin wilaayo u dhibatay uusan guuri karin umku ku qoray shaafici laba qisu weliba qoraa midna cumar ibnu khadaab waqtigiisiiya midna ka dambeydey oo labadaba la kala cayriyey oo la yidhi isma qabtaan marka shaafici kutubtiisa waxa ku sugan ayaa warkan khilaafsan lidaa sidaas daraaddeed inuu khilaafsan yahay warkaanu warkii shaafici kutubtiisa ku sugnaa ankara waxaa inkiray bacdu a'imati shaaficiya culummada shaaficiyada gobol ka mida warkan waa inkireen shaafici kama sugna ay yidhaahdeen warkaanu shaafici kuma sugna saasay yidhaahdeen lama hubo inuu ka sugan yahay saasay yidhaahdeen tusaale culummada inkirtee shaaficiyayaa ka mida ka taqiyuddiin asubkiyaa ka mida caliy ibni cabdilkaaf waxaa ka mida walwaliyulciraaqi waxaa ka mida washaashi waxaa ka mida wabnulqadaa waxaad ka fiiridaa a'imadaasoo dhan inay hadalkan inkireen oo ay yidhaahdeen kama sugnaa alfataawa alfiqhiya alkubraa juska afraad safxada toban iyo labo ilaa toban iyo saddex ka fiiri qaala alxaafid waliyuddiin alciraaqi wuxuu yidhi su'iltu waxaa lay weydiiyuu yidhi can imra'atin haweenay haweentoo araadda uu doonay muctiquha ninkii xoreeyey addoonaya haa jirtay ninaa xoreeyey ninkii xoreeya wuxuu doonay an yatasawaja bihaa inuu guursado walaysa lahaa fiiri hadde maahan gabar la xadayo walaysa lahaa gabadhaasna uma sugnayn weliyun wax weli ah min jihati nasab xagga nasabka wax weliya uma sugnayn wahumaa gabadha iyo ninka inuu guursado doonayaana fii baladin magaalay ku sugnaayeen magaaladoo bihaa magaalada qudaatun qaadiyaal ay joogaan qaadiyaalkoo mutacadiduuna badan maahan xaalad daruuro
ولليه ولي قاسي ولي عام ولا وي ولي قاس كهيا لوايي مد عام هالهليكري او قاضي الهليكري فلم يترافع منك يا جبردي ومكر نقون الى احد مد او منهم قاضيالك كمد مد قاضيالك كمد ومتجين ومكر نقون بل حكما وحي حاكم كدكتين شخصا قف نينش حاكم كدكتين ويرضى الان حاكم كدكتين من اسكو كان نكاح فعقد منك يا حري النكاح ونكاح يس عليها قبل يكون حري فهل النكاح النكاح صحيح صح ميا ام لا مس صح ما هم سؤال شاس اللي ويدي وحكى له اللي يري وهل يستمر الحال حال كاس مسكسي دائمي كرا او لمدا اسقف ما لدي كرا سدا اسكو ودا جوجه هل وهل يستمر مسي دائمي كرا الحال حالك بينهما دحدوده ام يجيب مسوحه واجب كو على الحاكم غفك حاكمك التفريق بينهما إنه كالجيو كالحيريو سؤاشا سالي ويدو فأجبت وحن كون شوابير الحافظ والدين العراقي وحن كون شوابير بأن النكاح النكاح نكاح المذكور الله الشيغي باطل وباطل من ملفة دي انت حاكم لقدك تسكو حيري منك قبضي وباطل ساسا كون شوابير محايا يلي وحو يري الحافظ ولي الدين العراقي فإن النص هذا كان نص كواحد لولا كذا هذا كان شافعي لقى الشيخي هذا الكلام تركيزه لولا كذا فإن النص هذا كا الذي هذا كا حكاه الشيخ يونس ابن عبد الأعلى عن الشافعي شافعي وكالشيخ رضي الله عنه أنه الشافعي قال إنه يري إذا كان في الرفقة رفقة هذي كسوا أنت امرأة هواني هوانت لا ولي لها أن ولي أسقنان او فولت اي اوديبتو امره تلهيده رجولانين حتى يزوجها سو اوغوريو جاس غوركاس وا بنانيا هادالكاس متوقف وا لغا جوكسنا في ثبوتي سغنا شديس هادالكاس انو شافعي كسغناد وا لغا جوكسد وا لغا استاغا مالا نبت غلينايو لبا لا هوا كسغناد وا لغا جوكسد هادالكاس سغنا شديس وا لغا جوكسد ما حد عيصاتم حيتا لأنه هذا الكاس لم ينقله سامرر وغيري متوقف هذا الكاس وامد لغا جوج سنة في ثبوت سغناشديس ولغا جوج سنة فإنه هذا الكاس لم ينقله سامرر أهل التحقيق ضدك سغد إلك وها من أصحاب الشافعي شافعي أرداد سحالي كمدهين أرداد الشافعي وهو ينرقنا waxa lagu yaqaan ooham inay mararka gabal wax ku gafaacay soo rarayaan ragna waa sugan warka ay shaafici ka sheegayaan ardadi shaafici ee ahlu tahqiqa ee mak sheegin hadalkaas waxaad ka fiidaa fatawa al-iraqi lil-hafid walidin abu zur'a al-iraqi safhada sadh baqal saddan iyo tadaba al marka chaasu jawaabti labaad ee warku shaafici uu ka sugan yahay ayaaba aan balahayn oo la sugi karin الوجه الثالث وجه صدحات أن الذين ضدك استدلوا دليشدين بهذا الأثر أثر كان ضدك دليشدين وضعوه وحي بغير أثرك في غير محل ماشي اسمال عنهين أثرك ماشي كهد لاي مال عنهين بغير مال كلاي بغير وحرفوا الكلمة كلمين كانوا يكلحين عن مواضع ماليسي هذا الكار ماشي معنيس كهد لاي ويكلحين وذلك أرن كاسون يتضح وحو كعدانا من صورة السؤال سؤاشة صورة ديادو كعدانا سؤاشة اللي ويديه شافعي فيري عديق سؤاشة اللي ويديه فيري مركاس يكون عدانا إذا سؤاشة هدي بجرتي شافعي قفكو كهد لي إيا ماشا لرواهد إن الله استعمال إنيس إصلاحين فيري حيث مال أيو عدانا سؤال اللي ويديه شافعي عن امرأة هواني لا ولي الله أن وح ولي الله ولم يسأل لمو الدين عن امرأة هواني هوانتو معها اللي تشير كذا وليها ولي قيد ويا قبل أبريد لتشوكت ولا الكذا لتشوكت ولي قيد لتشوكت لمو الدين قبل داسو ويريد أي دونيان اللصوص توقدو أن يختطفوها إنا كالدفان قبل ولي قيد أكتشوكت وتوقد دوني إنا الدفان شافيع لمو الدين ee gabadha wali bal xayna la weydiin soo ma jeedid wadaalika in la dafo marka ayuu waxay leeyeen waa la dafa meel fog la geeynaa waxa la leeyahay waligi waa maqan
والله حيلة ذينا هيدا أما والله قادة مركو الصفر سو ما تشيدد مركا أسأل لي قبل ولي مالك ولي قوة مغيه أسأل لي وذلك أرنكاس تحيل وحيلة ذي سمين حق وضكاء هذي قبل ولي قيد تشوكت إن لقلع عرارو أما مركو مقناضو لقادو وحيلة ذي سي والتحيل حيلة ذي سي قنا من صفات المقدوب عليهم قل هذا اللوء عرودو يهود دات المامه دوي أي لهي كنت المام نبي قنا ساسو كنت المام صفة اللي يقى يهود ده وإن لا حيارة ديستو الشيقي ألا مركو حارم تنينيو إن لا حيارة ديستو حيالة دونا ولا يزيد أبسياديو المحرم الشيقي إلا حارم تنينيو إلا تحريما حارم تنينيو ماهاني شيء هذي شرعي وحرمو أول لا حيارة ديستو ساس حلال كمان نقضو إي حارم نبا أسيسياد وذلك أرن كيسميين تحيل وحيلة ديسي حيلة ديسي من الحق ذكاء هذي والتحيل حيلة ديسي من صفات المقدوب عليهم قرد اللو عرضو يهود ده تلمامه ده أيو كميدي ولا يزيد أمان السيادي حيلة ديسي المحرمة شيء إلا حرام تنميي إلا تحريما حرام تنمين أسي سيادي وغلدة أدايب أسي سيادي حرام نمدي ساسي أدكاتا قال النبي صلى الله عليه وسلم قاتل الله اليهود يهود نعلت الله كدلو لما حرم مرك إلهي كحرم تنميي عليهم كركودة شقومها حالها النمعولي داك الله دي إيو مرك لغا حرم تنمي حيرتي دي وبرورتي لغا حرمي جملوه برورتي الشيلين ودلاليين دبي صارين جملوه برورتي ويشيلين ودلاليين ثم باعوه واقلين صبقي وأكلوا ثمنه لعكتي سيحنين فهنا نقول حرام نقول ما أنا نحن حير إلهي نقول حير ونقول حرمه ضروره نقول حرمه نقول العقان حم ساسير هذه وحيالة ديستين متفقون علي حديث كبخاري مسلم سكوا وافقا وتحقيق المسألة مسألة ده حقيقين تيدا حدو بيتشير واركان واركان ماشا وكهد لايه ماهن قبر الحضي ايه واكنا سيدا العلماء دي شافعين وفهمين وتحقيق المسألة مسألة اللي سجد ده ما كيوه يوصفه وتمام الإمام شهاب الدين أبو العباس أحمد بن محمد ابن حجر الهيتمي إيه وغيره غير كيسم قال الإمام ابن حجر وحوي أصغى أور كان شافعي ماش أكهد لا يشرحي وغيري لو لم يكن لها قبضها الدوسة نسقنان ولي ولي قال بعضهم علماء الشافعية قبل واحد هذا أصلاً ولي ما ملك أصل بقى سيدا قبل وعشا وخلوه أصل بقى ولي ملك قبل الله قهد الله الشافعي اللي ويدين فيري أصل بقى ملك وهو الظاهر وانا سيدا كم مغطير هذا ظاهر ساسع بحايل لا ولي لها وانا كرة في سياق النفل قبل أن أصالة تنبى ولي لهين كو وقال بعضهم قبل كورنا وحي إلى هذين ولي ماله ولي قاسو يمكنه أصور تقليه الرجوع إليه إن الله لابتو أي يسوله سهلين يهي عادة عادة هان كما هو ظاهر سيدا أيضونا ظاهر قال روحي لذين ميا أصالة ولي واله لكن ميل لور هاد يماله وقف إنو نوليه إنو انتحت أن لك لقركن ميل لوغو لابتو أول لقل حرير ماله ميل لقل حريره أول لور هاد يولي إحماله قبرنا ولي وعليه ضحي لكن ميال الله الدون اللي ميقان ميال الله الدون اللي ميقان ساسينا لما ناس قولي علوم ذكو فصيري ولي من ماله وهو عال اوكالي اما ولي وعليه ضحي لكن ميال الله الدون اللي ميقان ميال الله الدون اللي ميقان ولي جيدي سو ما جيدي جيس الله وحا اوبانانا يرهدين ان تفوط الى اوبان لغطو مع خاطبها ننك الدون يلا تركيس امرها تلذي ذا الى مجتهد عدل من مجتهد عدلنا ودرجة الاجتهاد جاري ولو مع وجود الحاكم حاكم تشوغي دي سبع الله كدغي هبا تشوغ حاكم حاكم المجتهد مجتهد او امس الى عدل غير مجتهد امس وحي او بندغان تلديده مجتهد ميدان احين لكن عدل الى عدل مد عدل او غير مجتهد ان احين ولو مع وجود مجتهد مجتهد تشوغي دي سبع الله جيرو مجتهد كاسو غير قادر ان قاضي اهين هدي قاضي لهلي كرو مجتهد قفر اهين تلاده امد ديبا كرا هدي ولي والاقا سمر قاس هاو ديبتين مركا
وحويان مد أو مجتهد أو عدل أه هذه اللي هلي كرو مجتهد لكن أصلا قاضي أهينا عدل يودي بكرا مركز عدل فيزوجها وجورين لا مع وجود حاكم حاكم مركو ترى ما مايا حاكم هذه اللي هلي كرو مايا قف إسك عدل يهن أودي بنا أو مجتهد أهين ما أنصحه لا مع وجود حاكم حاكم هلي دي سلاجير كذا مايا ولو غير أهل حتى حاكم كاسو يوسن اجتهاد أهل النقر ولو غير أهل للاجتهاد حاكم كاسو يوسن بعصبه اجتهاد أهل النقر إيه حاكم هدي اللي هلي كرا مت عدليه إسكاجات ليبانا ما أنصحيه كما حررته سيدة أن مسألة أغوط تفافتراي في شرح الإرشاد إرشاد كشرحيس أن مسألة أذو عديه في ريه تحفة المحتاج وهذا الكلام كله جزء كصفحات صفحة لبابغ لفرطن يا أفر لبابغ لفرطن يا أفر ضبع هذا مكتبة الثقافة الدينية ومتخيط ضبع ضيوي مارك هذا الكاسم حاكو عد ضي هذا الكشافي هدو تشيرو قفك وكهد لي قبرنا وكهد لي ما هن قبر لحضي ما هن قبر لقاضي ايوا قبر ولي بقى الحين اما ولي قدي مالك الحرير اللواي سو ما تشيدي قال عبد الحميد الشرواني هذا الكي حالا انا اخرينيه ويعرف كان اسكام مارينينا واساقنا مركلا انسوء اليني حالا ومسالات وكهد لي وانا شو هذا او وحيو قبضان وانا ان قاد لو فهمه مدى قال عبد الحميد الشرواني وحو يري اعلم وقو ان مسألة هي التحكيم والتولية مسألة تحكيمك هي التولية مسألة تحكيمك هي التولية فيهما وحا كسوا تناقض تبور واضراب اسكراعد نشاء كذا شيء من خلط إحداهما مدود اللغو قصة بالأخرى مدى كلا واعتقاد اتحادهما إيا إلا آمنوا إلا يسكو مديهين والتحقيق السوغدنا أنهما اللي بدود مسألة تاني واللي بمسألة لكل مدكس طوحة أسونا ضمنهما اللي بدود كامدة شروط دون شروط شروط تخصها غارية ليس فمن شروط التحكيم تحكيم كشروط دي سوحة كامدة صدوره تحكيم كينو كسوفلو من الزوجين اللي بدأ يسكور سنيان الثاني شرط دي غالبات وأهلية المحكم كان حاكم كالاقان دي غانا وينو اهل اوياه للقضاء انو قضاء كان نقضو او قاضي كان نقضو في الواقعة بعد ذاس ولا يكفي كما فيلنا مجرد كونه اهان شديس او كليئة عدلا او نقضو قلنا ساسا لنا خلافا حالا خلافا انو لما هذا في شرح الروض كسوغان في باب القضاء او غسوغان او من الاكتفاء اللقو كافتوما يأبي العدالة ومن مضاد وحاكم اذا نبه براروجيي على ذلك معناها هي شرط قاس الولي أبو الزرعة في تحريره شرط قاس صدحات فيرية واش مهم إلا فهم ما كان الثالث وفقد الولي الخاص قبلنا ولي قيدي خاص كهو إلا وايو بموت ونحوه وفرس مارك الولي قفة حاكم لقد نقرنا جيري أما وحلا مدء جيري وقفة ميل لوت دون الأرق جيري ولا مدء سيداسا شرط دي قبر لحظة يما قبر لقاد قادة يما سو ما تشيدي وهو يري لا بقيبة ما يبقنا شماها ولي مقام ماها كما هذا لا يتحكم ولي مقام ماها ولو فوق مسافة القصر حتى هدور مسافة القصر كبضان هم مقناه يوح كسيفه ووقع وحا أرعي لبعض المتاقرين متاقرين تقبل كود جواسه إنه تحكم بنايا هاي مع قيبة ولي مقنا شديسة لتركيسة وهو جواس كاس ممنوع ووحل الديدو إذ الكلام سيدي دبا هذا كان كهذا لنا في التحكيم وإن حاكم لصميستو مع وجود القاضي قاضي ساقو تشيره ولا ينوب المحكم سيدي دبا محكم كن نائب كما نقضى عن الغائب ولي مقام ماذا كان نقضى يا كان نقضى قاضيك بخلاف القاضي سيدا صلاح خلاف سن قاضيك قاضيك ولي قم مقان شاف إذو حقا بارين نائب كان نقضى وانا يصامر فهذه تاسو مسألة التحكيم وي وأما مسألة التورية مسألة التورية ضمية وهي تورية المرأة وانا وان مدان وي مد سيدا بضان او اك قاب كان اي مسافة لغو باللابي قبرنا انا من كانت الوليا كادك قاب كاس اي سمية ايضا انا بالشروط دي دفيري بل ماشي انكو انصحي ذا انكال واما مسألة التورية وهي تورية المرأة وهوين ايضو الى الولي كارنقة واحدة كاليس عدلا من عدل في تزويجها لقورين تيدا فيشترط واحد الله شرطية فيها التورية فقد الولي الخاص والعام الا وايوه ولي خاصة
iyo wali caam labadaba hada waa la waayay ogow waa ma huwa maqay ka waran masafa ma la waayay wadigeedii mise waa laga dhaca waa la dhaca ah waa la dhaca waa la waxyaala qaababka dhacay hadda maalmo koor wax la ii sheegay fiiri mid gabar gaari kula cararay meel tuula waa ogaaday aabihii gaari uu ka daba ingeertay labadii gaari is xirsay kii la cararay gabadha oo la ordayay inta soo waceen kuwa shaqaadin oo la shaqayn aan la yidhi waa ku daba socdaa gaari hebel una wataa asna magaalo ka horeydu inta wacay uu yidhi wariyaha gaari ii soo dir ii soo dir waa is cayriina labada gaari waxaa horeeya kii gabadha siday gaarigiiya ka hor yimi gabadhiiyuu saa markaasuu yidhi wadadii gurigii aan ka keenay gee gabadha ninkii iyo gabadhii labadiiba gaarigaana qaaday kii gabadha awel soo qaadayna toos uu sii carara aabihii kaasu ceyrsane gabadhiisi waa la agmarsiiy fiiri ha xuf waa isdhaafeen kanaaba sida gabadhii fiiri kiiyuu cayriy waa cayriy waa uu cararaasna boqol kilomitir markuu marsiina uu istaago markaasu ka soo horjeedo war maxaad ii ceyrsanaysa ha gabadhii war gabar kaama sita maxay kaa dabadhiga ha kiina inta waxa yidhi wari halkaana kula murmaaya xir xir wadaada la ordayo wax ka sida gurigii gabadhu ku dhalatay saaka laga soo qaaday uu yidhi waa kugula nikaaxay ha adoogii maadaama boqol uu wada adoogiiyaa la masaafeeyey ka warrama billaahi calaykum ha bal mooryaannimada intay leegtahay fiiriya ha markaasaa inta la soo wacaa la yidhi guriga agtiisaa lagu xiraya aabbe haa markaasu haddana soo carar waali ha xagga u carar xagga ka warrama ma waxaasay ma isleeyihiin fiiriya weli laga samray iyo saasu ma ismidaha innaa lillaahi wa innaa ilayhi raajicuun bal fiiriya qofku markuu wax akriyo uu wuxuu ogaanayaa meesha diinta sida loogu ciyaaray sida been looga sheegay waxa laysi saaray inaysan islahayn markaasuu ogaanaya qofku ilaa uu wax akriyo wax ogaan ma haddii kale wadaadaays haystu iska leeyay ha war wadaadaays haysadaa maana diinteen marti ha ka noqon ha moogtahay dulmi haddaad qof balaayo qoosha iyo qofkii wanaagga ka shaqayna isku xambaarto oo tira iyo wadaadadii murana ka dhex taagan waayahan ha ee adiga maada ilaahay ka cabsayn ha fiiri ilaahay ma ka cabsada miya ha qofka fasaadka intaas le ka shaqaynaa markaad tidhahdo iyo qof kale war gabdhahayaan la fasaadin war weligeeda ha laga baryo war dariiqa sharciga ha la maro daad tira wariya wadaadadi khilaaf unbaa looga maro la-ay oo labadoodu isku mid ka dhigto yaa ma cadliyee saas in ilaahay laga cabsadaa la rabaa marka towriyo maxaa shardi ah faqdul weliyi alkhaas waalcaam weli caam ah iyo weli khaasaba in la waayo fayajuusu waxaa u bannaan lilmarati haweenayde idaa kaanat markay ku sugnaato fii safarin safar aw xadarin ama nagaadi wa bacudati alqudaatu qaadiyaalkiina ay ka fogaadaan can ilbaadiyati baadiyada allati baadiyaha hiya gabadhu fiiha baadiyaha ay ku sugan tahay walam yakun hunaaka halkaas ay joogtana uusan ku sugnayn man yasluxu qof u suubada litaxkiimi xaakim ka dhigasho waxaa u bannaan an tuwalliya inay u dhiibato amraha taladeeda cadlan nin cadli ah kamaa nasa sida uu caddeeyey calayhi korkiis ashaafici waa kaasaa shaafici gabadhuu ka hadlay gabadhaasuu ka hadlayahayli wa ajaaba wuxuuna ku jawaab fiiri xataa daliilkiisaa ku tusa daruuruu ka hadla waa daruuro wa ajaaba wuxuu uga jawaabay shaafici fii daalika xukunkaas biqowlihi qowlkiisa uu yidhi idaa daaqa alamru ittasac arrunku markuu cidhiiri noqdo waa waasac noqdo sharciga fudeeya daruuro markay timaadno wax awal xaaraan ahaayaa la banneeya oo la ogolaadaa iyo wa biqowlihi tacaala uu ku jawaabay wamaa jacala ilaah ma yeelin calaykum korkiina fi diini diinka min xarajin dhibaato ilaahay ma yeelin fiiri waa masaladii aan shalay aan ku mithaalinayna habeen hore waxa weeyaan qofka asaalatan doofaar waa ka xaaran neef baktiyey waa ka xaaran wixii ilaahay kayrkiis loo qalay waa ka xaaran laakiin qofkii daruuro qabato naftiisu dhacayda waa u bannayn naftu ku ceshanaa soo maa marka isku mid in laga dhigo la yidhaahdo qofka naftu ka dhacayday iyo qof halkan cunto u taallo in la yidhaha waa isku mid waa wada cuni karaan ma diinka allah maya waa dulmi subxaana allah wixii alla kala duwo isku mid laga dhigayo wey soo ma ah wuxuu yidhi walow manacnaa haddaan u diidno kulla man gabar kasta oo laa weliya lahaa aan wax weliya lahayn min annikaaxi nikaax haddaan u diidno mutlaqan iyadoon la kala qaadayn xataa tantaqila ilaa ay guurto ilaa baladi alxaakim beladka xaakim ka jira ay u guurto la addaa wuxuu gaarsiinaa diididaasu ilaa xarajin dhibaato shadiidin adag wa mashaqati dhibaato tacumu kala gaarta man dadka
كان كسوغنادي بذلك القطر قبل كاس وربما وحابا دعي كارتا أدى إنو قارسيو المنع الديديد قبل أسكور لو ديد أولي قلاهين إلى الوقوع إن يكون أحضر في الفساد فساد يزينو يقر هذا الكاس حواش شرواني قا تسك التضباط وطحفة حاشية صاراني تسك التضباط صفحة الله مبقى لصدن يتضبط بالفيري شبهذا كوباد أقول حيوك بضان سلطان أقول لها رأينا واحد طيوان شبهذا أقول حيوك بضان تحكيم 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 أي رهذا الشبهة الثانية شبهذا الله بيضا وحنا دليل كلام هاي نقود كاس الدين الكب عشان نقود كلام قلن شبهذا الله بيضا وحنا دين أن عائشة عائشة رضي الله عنها كانت وحي إهد تجيس مطبنا إذا النكاح النكاح نكاح سو بغير ولي ولي العام نكاح ولي الآن عائشة أقول هذا يرد إن لله وإنا إليه راجعون مركز أوغانا يسا قفك وحو إلي رنكيهين إيا إلو ضد إسكاك الريحي وقت الصومالي حيران رق إسكاك الريحي رب كعبس إسكو ميال مقر هذا الكاس ميشا الله لغور ريحي مركز أخرده أياد آد قلبك وقبان إياه سيد الله وعي ياري دينك على إيا سيد بين الله الشيخ تيري أن عائشة رضي الله عنها كانت عائشة وحي إهد تجيس مطبنا إذا النكاح النكاح بغير ولي ولي الآن لقوسده أن عائشة عائشة رضي الله عنها كانت وحي إهد تجيس مطبنا إذا النكاح قور بغير ولي ولي الآن لقوسده وحي لذن كما روى سيد وريي مالك الإمام مالك أنها عائشة زوجت وحي قور دي بنت عبد الرحمن عبد الرحمن بن أبي بكر الصديق قبر وطلعي ضاقوا طحي ولا الكذا طلعي أخيها عائشة ولا الكذا عبد الرحمن عبد الرحمن أو عائشة ولا الكذا قبر وطلعي أي جوردي والحال أي جوردي هو عبد الرحمن غائب ومقيه فلما قدم مركو صاق قلعي أو سفر كي كيمد قال عبد الرحمن وغيري مثل أروك يفتات عليه موحى الله طافا في بنات قبيس ما رو كلا قبيس انت الله طافا الله قعن طافا لقوريا ساسوي وحي رادا وطاس عائشة قوري داي ساقو مقنع نبضو انك لحادي كارو اون الاسلاميات اللو قي كارو تاسان نوو دليل وفير صد هذا كان جوابتي سو اسكا عطاي وحي طاي فيريا لبشي بقادة قبلها ولي الآن لما يقول سكره محاو دليلها مشاكه دليلها آيات القرآن إيه حديثة إيه يصمعها هل كان آيات القرآن إيه حديث مياه اللي هو كو لابو أرنت أي دليشان أي واحد كهال لان اسماله هاد دير إذن كالصورية قبر أبهيت مقيني هاي أول صاد دوني أو قرابات يرم اسكو قتمت أول الهيت صاد فرستين أول الكيد نكاحيي إيه قبر لحدا مسكو ميدا وفير صدا قبر أبهيد مقيم أو ويل صاد دوني أو طلقي اسكو ويم قرابات يرم اسكو قتمت لسو قوغل قلي ولا الكيد لات أشي أبه هدو نتو ولاية دا قادة لها أول نكاحيي ما اسكو ميدا يتيل حدا لبدا سا اسكو ميدا لقد نغي وفير صدا أثر كانوا تاسو كهدلا ميدا دا كلمان كي نوينو كنشي تمسالة دي هوريب هدي ولي مقيه ولايته هلكي اديد لبا قول اي كو جيرتي سوماها قولكي جمهورت مخو اها حد مركو دينتو قفكي ولي نقول هاي كو غوري وا قولكي سدخده مذهب قولكي شافعيده مخو اها سلطانكي ادي ساس اها ضمانه waxay ka laayeen meel laga xariiray marka la xiray ee hadii la xariiri karo maba meel kale kama aadeyso ayada waa soo gaane sooma arinta aisha la saas weey aisha waxay qabtay qoonkan jumhuurtu ay qabaan meesha ay ka keenayeen ba weey qowl kaan ay qabtay oo ah waligi dhawaa haduu maqan yahay kii markuu dhinto dhaxli lahayd walaaladu ku wareegay isagaana guurina gabadh saladuna sax fiiri waa gabar waligeedii guuriyay al jawaab shubhadan jawaabka laga jawaabo awalan ugu horeyn al ibratu tihgalintu bima ki way rawaa u wariyay arhaawi raawi hadiisku soo wariyay la tixgaliyo la dalishada la bi ra'yihi raawiga asaga misaladu siday la tahay lama dalishado waa qaacid qaacidadu waa sax hadiiski ya wariyay ayyuma imra'atin nakahat bi ghayri idni waliha fa nikahuha badil ya wariyay aisha wariyay soma marka haday dhici lahayd maba dhicine aisha
مسألنا سي أيضا أفهم سنجا هي حديث قطع إسكلافان من رأيي جدا قاله إن مسير رواية أي وردي أو أي ترين نبي جي يجري لو ده يلا قادنا قاعدة وأساس مرك العبرة بما روى الراوي شيء اللي تحجريه لحو جيستو والراوي هو حنا بك كسوري لا برأيي أساق مسألة سي لا تايما كو طلبات ثانيين جواب طلبات وجيبوا واحد كل جوابه كما قال سيدوير الحافظ ابن حجر وفتح الباري صفحة شيخ الدورنا إن شاء الله يجوزك وهو يري بأنه شاني حافظ كياله بأنه شاني لم يرد كمسو أرورين في القبر أثر كاس قبر هو أثر كعائشو في القبر أثر ك التصريح عضين بأنها عائشو باشرة العقد جرود النكاح إن أيضا لا باشرتي أو أيضا أي واحد نكاحي ماله قد تشيره horta marka koowaad waxa been ah Aisha gabar nikaaxiday ah hal meel uga ma jiro Aisha in iyadu wax nikaaxiday waxayna dhig jirtay gabar waxna nikaaxiday ku xilxili jirtay Aisha horta taas ugu meel ay uga jirto male waa koow amma aqdigu sidoo u dhacay qaabka guurku u dhacay oo xaafidku loo sheegay wuxuu yiri faqad yahtamilu waxa suurta gal ah an takuna iray ahad al bintu gabadha gabadha elmad kuuratu la sheegay sayiban garoob ودعت وحين أويرت إن لو قوريو إلا كفء من أقلمة وأبوها أبهدنا غائب متمقن أها فانتقلت الولاية مركز الولاية دي أقورتي إلى الولي الأبعد ولي فق أو أبوه هدور لنطرح لها الولاية دي كاسا يقورتي أو إلى السلطان أما السلطان كي أقورتي مركا ولي الولاية دي أقورتي قبل نقوريه حاو دليل وركا فيري حافظكو أرق أكتدي سكالما روايو كو جوابا واكنا وغير حافظكو وقد صحا وحا كأن صحي عن عائشة أنها عائشة أنكحت وأقوري دي رجولا نين أو من بني أقيها ولالكد ولشي سكامتا وضربت وحي ياشي بينهم دادكي بحدودا رقي يدومرك بحدودا بسترين داهي ياشي رقي يدومركي أو قوتي قبادة الوبي حين ييجوغي بحدودا داهي سود دي دي حجابي ونحمري داي وضادا آدو وقعي لي مركي أركان هادا حجاب كانو ورقي دمرك الوكا لحرالي ورسكوسو داي ورحجاب كاكوريتي ورحكال التكورينين هايس أكفر ليين آدو ضادا وقعي لي أرنطا عايشة وي وحجاب كسمينة ولي بداد قرابة وصاق قبار بحين أي أحايا حجابي لحظة كل فطر عايش سو ماتش ديد داهي سود داي دي. ثم مركي حجاب كيسما إذا ستري داهي تكلمت واحد الشيء حجاب كجدال كيسي كهضله واحد الشيء جبر ناس ده جبر دي ويل كيسكو دوني لما ده هو قراب إيه ده يطلع لما ده ويل كي جبر دي يسكو دوني أيه هو أم المؤمنين ضد قرآن أيه ده اللي جه بيسنة واحد الشيء ولا ده يستفيري ثم تكلمت واحد الشيء حتى إذا لم يبقى مركو سان حرين إلا العقد النكاحي ما هني أمرت رجولا نيني أمرتي فانكحا نينكي يقوريي قبرنا نينكي يقوريي ثم قالت واحد تري ليس إلى النساء النكاح دومارك أمسقنا يقولي وحقوريا أنا وحنا قوري كرا ساسا إلاه دومارك النكاح ملح وحنا قوري كرا ساسا إلاه أرهن سوما جيدد فتح البارقة جزكا ساقالات صفحة لباب بقول صدن يا صدح دب عدد دار السلام كفيري هادنا فيري ووذينا جوابتان إن أرنت عائشة وإن أغنى سيئة علماتي أنا كسر نقلينا مرة من الرأيين فيري علماته سيئة قال وقل أبو منصور محمد بن أحمد الأزهري المتوفى 370 أفكون سنكار لنت شيخان أعمادي شافعيه كميدي أرنت عائشة سيئة هذا النور شيئة وهو يرشيقس أبو منصور محمد بن أحمد الأزهري لنتي صدح بغلية الضباطة هكذا مركة يهات كتاب كيسة لري الزاهر في غريب الفاظ الامام الشافعي ويلا هل متلو يا اسقو يا ويلا وكتاب له الاول وهو يري واحسن ما شيء اوغو وناغسن او جاء كيمت في تفسير حديث عائشه هذا وناغ دون هذا وناغ وعدي واكنا ارنت عائشه لو نسبيي او غبدي ايدده او تحاي اي او دلي عبد الرحمن لغوريي وها اوغو فيعن لوغو فسيرا واسدان فيري وأحسن ما شيء أقول وناك بدن أجا أكويم في تفسير حديث عائشة رضي الله عنها إيه وتزويجها عائشة قوري ذا اللي هي وأحسن ما شيء أقول وناك بدن أجا أكويم في تأويل حديث عائشة
عائشة حديث كده تفسير كيسة رضي الله عنها عائشة إلى راضي كان نقضي إيه وتزويجها عائشة قورين تأي قوري دي ابنة عبد الرحمن ابن أبي بكر قبرني أولاي عبد الرحمن ابن أبي بكر دونه عبد الرحمن كالسقين أي قوري دي تفسير كيدو واسطا أن عائشة عائشة كان رأيها رأي كيدو وحوها أن الولي الأقرب ولي قد لو إذا غاب مركو مقناضو فللولي الأبعد ولي قد فكوحا أصقنا بي أن يزوج إنو قوري كر ولا يدو مركا ولي أقرب كهما قيهي ولي أبعد كه ولا يدو قوري وقولك أي قبيل إمام أبو حنيفة إمام مالك إمام أحمد بن حنبل وقولك أي قبيل قول كاسر مفاسد وكادر أمي قبر فيري ولا لهيد أدريال أبتيال حبر يرو كسو قيب قلان الساس لغو سيينين أخيار صفر ساتي أور مركا يلتم لغو ينكرا ولي مقبور سلم البيكرا مايا ها فساد كارو كما يماكر ها ويقول حلالة وحام فساد كاسو كما يماكر سفيري عائشة مركا أيضا وحي أمي سنين ولي أقرب كا هدو مقناضو وحي ولايادو أقوري دا متكا وأبعدكا فيري فليل ولي وحاوسونا داي ولي أبعد فوق أن يسويك إنو قوريو وأنها عائشة أحضرت وحي قوفتا كنتي أخا هذه الكارية قبضنا ولالكي قبضنا لقورينا وين لا شيء إلا أبا هدو لنتو أبو بكر من نولاي مركز وقت هرون انت أبو بكر أو عبد الرحمن أبيس من نولا هدو مركة عبد الرحمن لنتو ولايادو يأي كو وريقي ولالك يكو وريقي فيري ولالك يكو وريقي وأنها عائشة أحضرت وحي كنتي أقا هذه الكارية قبضنا ولالكي فعقد عليها سجن نكاحي وعائشة محلو العائشة قولي وعائشة رضي الله عنها حاضرة قبجوغة إيهد وبأمرها أمر كيدانا كان العقد النكاح وكسوغ ناضي فالنصيبة مركز اللون نسبي التسويج قورينت إليها أيضا ما دام هو يدي ماشي تشوكتي إيهد أيضو لبضب أي عرور تقراب الله وارد أطهاي أيضو أي قطبي دي ألا يري عائشة اسكو قولي دي ساس إيهد العائشة وحمن نكاحي قبضنا ولي يدي نكاحي سوى جديد ودل واحد تصي وحن كلها يفير إمامكم مركو ورشه دليل أكين صنع ما هن رأيي كليه كهان ما ينعلو مضو فيري ودل واحد تصي على هذا تفسير كاس واحد تصي ما أثر كي رواه أوري ابن جريج عن القاسم ابن محمد وكوري أو غيره قال وحيري قاسم ابن محمد كانت عائشة وحيه رضي الله عنها إذا هو الفتى ويل دل يرى مركو شعلاضو ويلكو من أهل البيت يا قويس كذا كميت فتن قبر دل يرى أو من أهل البيت يا قويس كذا كميت لبا قرابها دونتي ويلي يا قبر أو قرابة إذا عائشة أحضرت وإيسو فريسي شرطي وكاري شرطي الولي كانت عائشة عائشة وحيه رضي الله عنها إذا هو مركو شعلاضو نبعوه وقالت إذا هو الفتى ويل دل يرى مركو شعلاضو أو دونه من ويل كاسو من أهل البيت قويس كذا كميت فتاة قبر دل يرى أو من أهل البيت قويس كميت أو قرابة مركز دونتان أحضرت وحي كانت شرطي الولي قبر داس لدونة يولي كذا يسوفر يسي شرطي وخطبت مركز دوني شرطي قبر إلا لودي بقرابة اللطة أيضا هني شرطي وحن ربنا قبر داس إلا سيو ويل كاس قبر داي دوني شرطي سيدا حد والله يالو مركز أخيارو قبر كلا دونة نيسو سوما جديد ثم قالت مركز يكون ليه شرطي للولي وليك زوج قوري قبرنا مركز قد بضو نماتو وهذا الكلام نميه أي قفك ولاية لديه شرطي قبرنا قوري فإن النساء الدمركة لا يلين من معمولان من العقد النكاح شيئا وحبك من معمولان ساسي ليه شرطي سوما جديد ساسي أرمتو إهل سوما جديد الزاهر صفحة أفر بغولي طبعا ضبع هذا دار البشائر كفير أرنت سيداس لو لغينا سيدانا إحيان الشبهة الثالثة شبهة صدحة إذا تنابا كسي نحدين بادان تنبال فيري الشبهة الثالثة وحي إلهدين إلهي بان كما كان قلين وحان إلهي دعان مصر لعنبا هدايسن شيئ لهين عرب كي يقول مكارين لكن هدي داتك اللغو باديين وين لوغد ديگا وحي إلهدين تزوج النبي نبي قابل قرصة إلهدين صلى الله عليه وسلم بعض أزواجه حاسسك سجبل كمدا من غير وليها ولي جديل أنتس وحيرا النبي قابل قبر
ولقيت وسنك وقولي إسكت قول صدق ساسي رهدي. الجواب عن هذه الشبهة من وجهي هرت أبوه الرين وحنلاه مهاي قف كان نابق أنسبية جبره حضي مسلم ما وقال علماء المسلمين توحي طمانكو إجماعين إسكت دا قف كسعة وعيا نابق قف كسر بيبع أيضا نابق مسلم ما وقال سلامك وكبح وحي سوي دين لي جبره حضي ما أمانا بسوى عاي عاي وعاي جبره إيقا حضي وانك جبره إيقا حضي وريح حضي إيقا حضي جبره والحال كان قاضي حال ما حال بحية قف قل دمي سوما قف ان قل دمي حال ما بحية بل انتان حال كا إيقا قبو وانك جبره كا حضي أولي مركا جبر حضي دو أمان مهن وعاي هرت نبيك قف كا عاي أنس بينا علمات وحي كو إجماعي أنسا مسلم أهين horta taas la ogaado mas'aladana jawaabteedu waa tan soo socota kitabka aakhirkiisana ku soo celi doona oo mas'aladaas uu ku sheegi doona warka nabiga in la iska ilaaliyo qofka nabiga wax ka sheegan inuu san badbaadin diintiisu waa arin qatar ah al jawaab an hadhihi shubhati in laga jawaabo shubhadan min wajhayn laba wajhay ka ahatay ahaduna labada waj mid kamida أن هذا القول هذا كان باطل وباطل البتة قنان قطعا وباطل نبي محمد صلى الله عليه وسلم زوجات كأو قرصة دي أهل كودية كن نكاحية مركة زينب بنت جحش اللي قرر يابو زينب رب العالمين كن نكاحية رب العالمين كن نكاحية نبي قنا صلى الله عليه وسلم أرميها قرك وأودو نادتك سورة الحزاب أن الله كوش يغي هذا قبر أتما الضو oo ay tiraahdo naftaydan ku hibeeyo waa aqbalay hadduu yiraahdo xalaal ay u tahay fiir intaas uu xalaal ay ugu noqday waa aqbalay wa mar'atan mu'minatan in wahabat nafsaha in arada nabiyyu maxaa ka dambeeya ha in arada nabiyyu an yastankihaha maxaa ka dambeeya khalisatan lak aday gaar ku tah min duunil mu'minin ha mu'minintu kuma jireen sawma jeedid ha wa mar'atan mu'minatan إن وهبت نفسها للنبي إن أراد النبي أن يستنكحها خالصة لك من دون المؤمنين أذي جار كوتا المؤمنين تكبت جيران أرين تقول كنبي وكدو تان كاليطة نبي قال سقالو هل مرقور اسكو كيري كلا يكبضا أرين تقول كنبي وكدو نبضك إلهانا كلا ساري ويري أذي جار كوتا هاي مؤمنين تكبت جيران ساس ألا أكلدو ويهي ألا كلدو ويوا اسكو متقف كيرا وقف إلى أهل عاسي في رمارك وقوه الريوح لنا أحد ما لماذا جواد ميت كمضاء أن هذا القول قول كان باطل وباطل البطة قعنان أي قطعا وي ما تزوج النبي نبي مقورسا صلى الله عليه وسلم أمهات المؤمنين مؤمنين تهو يوين كود وزوجاتك نبيك إلا من أهاليهن إهليال كود وكبورسا أيضا إلى أحلالي إنو قورسا كرولي لآن haddana waligu ka dooni jiray nabi sallallahu alayhi wasallam ayadoo rabbi u xalaaleeyay oo wali la'aan u guursan karo haddana waligu ka dooni jiray ka waran maxay u daliil wa arkayna fiiri ma tazawwaja ma guursan annabiyyu nabigu sallallahu alayhi wasallam ummahatil mu'minin mu'mininta hooyooyinkood illa min ahalihin ehliyalkoodi uu ka guursaday si wa zainab binti jahsh marka laga reebo zainab binti jahsh ويدل واحد تسع على ذلك حكم كاس إن نبيك زوجات كيسة إهل كودي أقوريين زينب نحب أقوريي واحد تسع ما حديث كي رواه أوريي البخاري من حديث أنس بن مالك رضي الله عنه أن زينب بنت جحش زينب تينت جحش إهاب كانت وحي إهاب تفقر متقفانتا على أسواج النبي نبيك حساس كيسة صلى الله عليه وسلم فتقول واحد بيجرتي زوجة كنا إذن كواحا إني نكاحي أهالي كنا إهليالكني وزوجني الله أنوحا إني نكاحي الله من فوق سبع السماوات فضلت السماكة كورونا إغان نكاحي ساسي بيجر أي نبي زينب يأو نكاحي الله كوران قف ما أنت جوغا دوير هذا حاس كان قبرنا ياكو بحرة الله يقول صاحرة ها qofkaas waa qof mujrim sooma arintaas ma bigay garwe markay zainab ya nabiga ku xiray sallallahu alayhi wasallam allah
انت كلنا يا وجوريي ايه الكودي زينب نقول ما هم مد إليه وحويان نبي يقول الآن وجوسي حديث كان بخاري وكيان زينب ما حيلا هاي لما هو يلاقى ضابه وحائنين جوريي نبي ايه الكيمياء لاب هاي ايه الكيمياء إن كن كحي فاس لاب سو ما جديد أيها إن كن كحيين لاب زوجة كنا وحائن النكاحي أهالي كن أهل يالكن وزوجة لي الله أن الله إن كحي من فضل صبح صواب صحيح البخاري كفيري رقم كحديث كتضبكم أفر بقول يلا بعضهم وجه كجوابتك وامد أسوانا كفلنا لكن جواب طلباتنا وإسكاجات درناي سيشوف هذا الله عرب قوي والوجه الثاني وجه كلامي أن من خصائص النبي نبي قرمها أقار كواحد كمذا صلى الله عليه وسلم أن يتزوج إنه جرسكره بغير ولي ولي لعان ولا شهود مرقات لعان وعلى ذلك حصداس دل كتاب الله كتابك الله تصي وفهم منه وحنا كفهمين أهل العلم علماء المسلمين قال الإمام محمد بن شرير الضبري إمام المفسرين في تفسير قوله تعالى إلهي قولك يسوح كير مركو فسيري قد علمنا وان أغنو إلهي ما كي فرطنا أن كواجبيني عليهم مؤمنين في أزواج حاسس كودا وعير ابن الشرير يقول تعالى ذكره إلى حسك سواصر ياهو ألا وحليه قد علمنا ما فرضنا عليهم في أزواجهم وأن أقنه وحا عن مؤمنين تكواج من حاسس كودا مرك إذا أرادوا مؤمنين تمرك يضانان نكاحهن إلى قبلها قرسدان أو مما شيء لم نفرط أن كواج من عليك أديك النبي محمد كوركاك مؤمنين تنكوا أجمعني أريك كوجمة أن وتشين النبي محمد ومما شيء وأجر خصصناهم مؤمنين تنكوا قارئ النبي حكمك أو من الحكم حكم ومما شيء وأجر خصصناهم أنكوا قارئ النبي ماجا أو من الحكم حكم في ذلك جورك أنكوا قارئ النبي دونك أريك كسوك مؤمنين تنكوا قارئ النبي جورك دونك أريك كسوك وهو حكمك aan ayaga ku waajibnaan adigu ku jirin anna anagu faradna waxaan ku waajib yeelnay alleh mu'miniinta korkooda annu sheeniye la yahilu halaal uma ahan lahum mu'miniinta aqdu nikaah nikaah in la xiro ala xurratin gabar xurana la nikaahsado gabadho muslimatin muslimat a illa bi wali wali ma hane ma han abdullah shideeye wali go asabatin qaraaba ha wali asaba ala raba wali asaba ma hane حلال سكلا وماهم إيه وشهود مرقاتيال مرقاتيالكو عدولين عدلين ولا يحل لهم مؤمنين تحلال وماهم منهن حق الدمركة أكثر وحكا بضل من 40 أفر فيري ما بيقو كويتش رمركة بدك وليك ألا كويتش بي ألا كلا ساري كاس إمام المفسرين وحب القردومين عن في إنه لبدا تفسير أقوة وإن تفاصيرتا سيان وحوة عرقنا قال وقال الإمام وحر أبي عبد الله محمد بن أحمد ابن أبي بكر القرطبي وغيره خص الله تعالى إلهي واصر إياه وحو كبقار يالي رسوله ورسول كيسة في أحكام الشريعة شريعة أحكام تيدة بمعاني معانية إلهي نبقى كبقار يالي معاني داسو لم يشاركه نبقى أسلوه داكسن فيها معاني دا أحد حلقفنا معاني أن حلقف لو ذاك سنبقى إلهي نبقى كبقار يالي في باب الفرض واجب يريد باب كده والتحريم حرامين تباب كده والتحليل حلالين تباب كده محلو قوقار يلي مزية درجات إرادة على الأمة وأمة دولار يهي وهيبة هيبة إيا ومرتبة درجة هيبة إيا درجة وخصة لقوقار يلي بها هيبة له نبقى لقوقار يلي وهيبة هيبة إيا ومرتبة درجة مرتبة إيه هيبة داسو خصة لغو قارية بها هيبة إيه مرتبة له نبيك صلى الله عليه وسلم وهيبة هيبة إيه ومرتبة درجة مرتبة إيه هيئة خصة لغو قارية بها هيبة إيه مرتبة له نبيك لغو قارية ففرد وحلو واجب عليه النبيك أشياء شيال لغو واجب يالي نبيغا شيال كاسو ما فردت أن لغو واجب يالي على غير هدتك كالي وعجيلا وحيالا إله نبيغا كو واجب يالي بطك أن لغو واجب يالي وصلاة الليل كو كميدي
وحرمت ولقى حرام تنبي عليه النبي أفعال أفعال أفعاش ولم تحرم عليهم أن لقى حرام تنبي أمضى وحللت ولو حلالي له النبي أشياء الشيال شيال كلام تحلل أن له حلالين له مؤمنين منها واحد كمد أشياء متفق عليه مثل يسكو وفقسين يهي ومنها واحد كمد مختلف فيه مثل يسكو قلافي مركز تراك بالله قردوبي إنه تري وحيله النبي أجارك فعدد وتر تري قردوبي ما كي أحلل الله الله حلاليه له النبي خاصة قارهان إلى أن قال إلى أجري الخامس شيء الشنات أو النبي الله حلاليه أو جارك أو النكاح وإنه كجور سكره باللفظ الهبة نفتي ذن كو هبة وأقبل ساسو كجور سكره ذاتك كله كم جور سكره السادس أرنك اللي حاضر نبيك الله حلاليه أقارك أنك حوينه قول سكره بقير ولي ولي العام كور نبيك قار الله أقارك ذات العنوة أقارك ضيئة صوضالي متي ويهي ألك للدويس ويسكو داري ميب والله قاريه السابع أرنك التضبات أنك حوينه قول سكره بقير صداق المهر العام وأقار وعد كفير إذا الجامع لأحكام القرآن جزك طوان إيا التضبات صفحة بقول سيديتن يشان إلى بقول سيديتن يتضبو مؤسسة الرسالة ويدب عذا وقال الإمام حيري أبو محمد الحسين بن مسعود البغوي أصوى أصنا تلمامي أرين تارو نبي إني قارو التهاي وللآن إنو قرسكر وحيري وكان النكاح نكاح وحو أها ينعقد من حرمي في حق النبي حق صلى الله عليه وسلم بمعنى الهبة هبة معنى هو كل حرمي من غير ولي ولي العام وحرم النبي ولا شهود مرقات العام ولا مهر به العام نبي محمد أرنتا سأقارها صلى الله عليه وسلم سو ما تشدد وكان ذلك أرنكاس ولي العام إلا قور سكره مرقات العام لقور سكره مهر العام لقور سكره من خصائصه نبي وحيلها أقارك وكمده صلى الله عليه وسلم وحيلها نبي أقارك فالنكاح إلا قور سد فن وعاتر هذا وكان ذلك أرنك صوحوها من خصائصه نبي وحي الله أقارك وحكم ذا صلى الله عليه وسلم في النكاح نكاح بحدي سنة أقارك لقوله تعالى إلهي قول كيسا الدليل أو إله أجري خالصة لك أديك قار حالي أرن تكوتها من دون المؤمنين المؤمنين تكسوكي كزيادة وحال مدأة إنه كبت سكره على الأربع أفر حاس وحال لميت ووجوب تقيير النساء دمر كان نبي انه قيار غليا انه واجب تاي نبي انه دورتان يا فرين انه دورتان انه قيار غليو كان من خصائصه نبي وخيلها او غار كاي كميده ولا مشاركه لوداغيد لاحد قف وما سوقنا معه نبي قال تيركي سفي حكم كاس قف كره توك لوداغي كره ما جيرو انت كلو وليا لغا ربا ايات القران حديثا كو عديه سو ما جيدت وعاد كفير ذا هذا الكاسنا معالم التنزيل تفسير كالليرة جوزك صدحات صفحة شنب غلطة ضباطني أفر ضبعة دار الطيبة كفيري ما وردنا كفيري حاويقة جوزك الصقالات صفحة بقل صدني اللبو دار الكتب العلمية حافظ من حجة الفتح البارقة جوزك الصقالات لبا بقل صدن إيا سيديد ضبعة دار السلام بالكفيري ممان ومسلام نبي أقار مركز سليم نبي أقار ضيانين فمن قال قفك يرهده فأنا أنيك أقتدي وأكون ديانا بتزوجه نبيك قرس شديسة صلى الله عليه وسلم بلا ولي ولي لأن قرس دي قفك ساس يرهده ووات ديانا فقد أحلى وحوقفك سو حلال استي ماكي حرمه الله إلى هاي أحرم تنميي وشمع وحونا اسكو الدري أو اسكو متكدقي وشمع وحو جمعيي بين ما شيء فرق الله الله كلا صاري بينه لحديثة وكفى به إثما انت سنة دم بأغفلة مسألة داس انت سنة كو تشلين ايه درسي جاس إن شاء الله هل درسي أيان نوغا حري هدي إلهي نوغا قلادو وهبين دنباه والله سبحانه وتعالى علم صلى الله على نبينا محمد.